اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك اللهم صل وسلم وبارك عليه يا شيخ الجيلاني شيئا لله يا عبد القادر سكن البغداد يا شيخ الجيلاني جيلاني شيئا لله يا عبد القادر سكن البغداد يا شيخ الجيلاني محبوبِ سبحانی میرے واسطیاں جیلانی محبوبِ سبحانی میرے واسطیاں جیلانی اسیروں کے مشکل کشا غوثِ اعظم اسیروں کے مشکل کشا غوثِ اعظم اسیروں کے مشکل کشا غوثِ اعظم فقیروں کے حاجت روا جیلانی شیئا للہ یا عبد القادر سکین البغداد یا شیخ الجیلانی تیرے ہاتھ میں ہاتھ میں نے دیا ہے تیرے ہاتھ میں ہاتھ میں نے دیا ہے میری مشکلوں کو بھی آسان کیجئے میری مشکلوں کو بھی آسان کیجئے میری مشکلوں کو بھی آسان کیجئے کہ ہے آپ مشکل کشا غوثِ اعظم شیئا للہ یا عبد القادر سکین البغداد جیلانی شیئا للہ یا عبد القادر سکین البغداد یا شیخ الجیلانی محبوب سبحانی میرے غوثیا جیلانی محبوب سبحانی غوثیا جیلانی